سلام زخبركم تخاطلتنا مسانا مس روف دافي ميديا يخم زلخم مجمرة انكو عبدحن مصاخم نا روف دافي ميديا روف دافي ميديا نحرت سبنا اما عالتاو انتفتاتو مهارنا زناقعن طقام من زبلنا مدبات كنقروركم اينا مجمرة نزي چانلنا حدث زخونكم سبسكرايب شير لايك بمقوار تتابعونا نلابوكم يغانيرنا سلام تخاطات مدبات روف دافي ميديا نكو عبدحن مصاخم نا روف دافي ميديا امباركس لومو كنتمود هذا فيديو عزم متك مرة نايلو ما عندي فيديو بليز تاسغا تفضلوا زات يقولهم برقت تفضلوا يا اخو اذننا نمصراي نتقوملو زلوم مخوركو عنا اذني اذن مخوركو اذننا كاب تقومو غداتو خون بزحسي كندي سواتينا نفل مالتي اب اذننا زلو لاي سمعينا اذنا ويرسحتنا اذننا نمصراي اذن نጥቀም እዚ ክንጥቀም ከለና ግና ልዕልቲ እዝና ነፅርዮ እቲ ስምዒ ንውሽጢ እዝና ደፊእና ንውሽጢ ንእትዎ ይበዝሕ ኣብዚ ንሪኦ ኣለና ክንቁርቃዕ ከለና እዝና በዚ ጡጥ ጌርና ክንደፍኦ ከለና ንውሽጢ ኢና ናትኸበሮ እዝና ኢና ንውሽጢ እንደፍኦ እቲ ስምዒ ብመንፅር ከዓ እቲ ውሽጢ እዝና ይዕበስ ይሕመና ከዓ ውሽጢ እዝና ኖርማሊ እቲ ናይ እዝና ስምዒ ብተፈጥሮ ማለት እዩ እቲ ሓድሽ ከመስርሕ ከሎ ንቕድሚት ይደፍኦ እዩ ደፊኡ የውፅኦ ኣብ ጫምስ ኮኖ ዋላ ብኢድና ጌርና ገና ክነውፅኦ ንኽእል ኢና ግን እቲ ዝኸፍአ ካብ ውሽጢ በቃ ክትፅረየልካ ካብ ውሽጢ ምፍርፋር እዩ እቲ ዝኸፍአ ማለት እዩ ዋላ ሕጂ ዘን ፓርኮ ኣብ ጫፍ ክነፅረየለ ንኽእል ኢና ግን ገሌና ኣለና እንታይ ንገብር ክሳዕ መወዳእታ እንደፍኦ ወይ ከይተፍለጥና ንውሽጢ እንደፍኦ እሞ እቲ ናይ እዝኒ ረሳት ስምዒ ክንዲ ነውፅኦ ንውሽጢ ደፊእና ንእትዎ ካብቲ መናድቕ ናይዚ ከናላታት ዘሎ ደፊእና ንውሽጢ ንእትዎ ክሳዕ ኣብዚ ዘሎ ቀስ ጌርና ክነውፅኦ ንኽእል ንኽእል ምናልባት እታ ዝበለፀት ግና ብዙሕ እንደዘይ ተጠቃምና ሓሽ ናይ ጫፍ ንገብርላ ንኽእልና እቲ ናይ ውሽጢ እዝና ድሕሪ ዘሸግረና ኮይኑ ግና ዝበለፀ ናብ ሓኪም ብምኻድ ብኻሊእ ናይ ሓኪም መሳርሕታት ገይሩ ናብኣ ሓኪም ከፅረልና ይኽእል እዩ ተዘይኮይኑ ግና ፕሊዝ ካልእ ኣገባባት ንጥቀም ንኣብነት ንጥቀም ንኽእል ፍኹስ ዝበለ ኣገባባት ኣሎ نفسنا ما كنت حسب كنا مو زبالة ما جرنا مو حتى نفسنا شو عندي نقبر كافت مو زبالة قرطي درجة حاجة تبلغون إذن قرطي درسنا أزبالة بينا نطول إذن ماي مو أصله زخون ماي تناي إذن سمعي أم كي خط يغلي إذن ما يكاتونا بوزح زي كون زلو قرطي تبعنا ده حرموش أبينا ولا كان زجرنا قرطي تبعنا بينا بس إن جرنا سقط تبعنا هو تيوي كان زجرنا نزلنا دف تبعنا كوتي مالتي بوم خطرنا شو عطشافزنا اطرنا نحاسبو مالتي نخنطرينا كنا بحايدي بزي مخرقع وي كالي نز تماسالي قالوا مالو غنا ولا مخدن بيرو يرم زخرقع له ግን በጣም حماقي المخدن بيرو ጫፉ በልሕ ስለዝኾነ نز اوش دلو ናይ ረቂቕ ቆርበት ካስዮ ይኽእል ተቆሲሉ ከዓ ብቐሊሉ ሓወይ ስለዚ ትዝበለፀ ንገብር ዘለና ዛዚ ንጥቀም ድሕር ግድን ክትቀመል ላልካ ብጥንቃቕ ኣብ ጫፍ ትቀመና ተዘይኮነ ግና ድሕር ትሮቦ እዝናኻ ተኣሽም ዝገብረካ ወይ ድሕር ሕመካ ወይ ኩሉ ግዜ ብዙ ኩርካዕ ዘውፅእካ ትኾይኑ ግና ናብ ሓኪም መኻድያታ ተመራፂት ማለት እዩ ዝበለፀ ካብ 10 ግዜ በዚ ጌርና እዝናኻ ምትኽታኽ ናብ ሓኪም መኻድያታ ተመራፂት ማለት እዩ ስለዚ ክቡራት ይሕዋት ንደቅና ይኹን ንነፍስና በዚ መኾክዕ እዝኒ ብምግባር ቀፃሊ ንእዝንና ኣይንኾርካዕ ምናልባት ኣብዚ መንእሰይ ኣብ ዘለኻሉ ግዜ ኖርማል ኣይፍለጠካ ንኾን ምስ ግዜ ዳዕባኻ ክትከድ ከለኻ ግና ዝኾነ ፀገም ከምፀልና ይኽእል እዩ ተወሳኺ ከዓ ንእዝና ጉድኣት ካብ ዝኾኑ ነገራት ድምፂ ገሊና ኣብ መኪና ብጣዕሚ ዓዋ ኣቢልና ሙዚቃ ንውልዕ ኢና እዚ ከዓ ካብ ግዜ ናብ ግዜ ካብ ዓመት ናብ ዓመት ትነይ ምስማዕ ተኽእሉ እና እንዳጎደለ ይኸይድ ማለት እዩ ኣብ ሶስት ግዜ ሽዑ ናይ ምስማዕ ተኽእሉና ጠጠው ነብል ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ሙዚቃ ይኹን ወይ ካልእ ንሰማዕ ከለና ልዝብ ኣሕደ ኣቢልና ሰሚዕና ነቲ እዝንና ኣይ ሃስዮን እዩ እዝና እውን ብመንፅር
ጥዕና ይረክብ ማለት እዩ ሳልሰይቲ ካብ ሓሲክቲ ዘበሉ ንእዝና ሳዕቤናት ማለት እዩ ኣብ ስራሕ ገሊና ንሰርሐሉ ትካላት ብጣዕሚ ድምፂ ዘለዎ ክኸውን ይኽእል ብርቱዕ ድምፂ ዘለዎ ኣብ ማሽናት ኣብ ገለ ንሰርሕ ንኸውን ንኽእልና ነዚ እንታይ ክንገብር ይግበአና ኩሉ ግዜ ናይ እዝኒ ናይ ድምፂ መከላኸሊ ኣሎ ኣብ እዝንኻ ዝኣቱ زين ترى ولا ناي جيهور شو ناي مسمع إذني ما كلا خلي ناي دمت سب إذا خاب دخل طعم دمت تلو إذن إذنهم مجبار مالتي ناس طعم دمت تلو لا إذنهم نحاسكم تقوم له تخليه خمالتي ويكمزي إذا قال لي أبجي بقى تحوز تخليه خد دمت تفرت عكات تقول بفلا إن أشتغل أبتزلهم خابي وي زخون كونسرت وي موسيقى أنا موسيقى كونسرت وي فيستيفال كله هو إنك نحزن من خير مالتي تدمت نعم أذنهم كاسيم تزخل كل جزء ويكمزي ويكالو كنت عايز تكونوا على كمزي ناي إيرفون لمسكونه ناي دمسي مكان غلا قريع زاد تخونه نزنها عبيش حزام مالتي كنت بيمان بسقامن أبزي قد أطمعن كتير نتأذنا بخم جيران كلا هذا مالتي ندحر زي كل جن نأذنا نحاسينا دحر كالي زخون سمعت دحر دفلت لنا هون ويد حاسينا نأذنا دخون دحر سحا مسالي جلت لنا جنا أتزبلت ناب حكيم مخارع مالتي سلازي زين بار زين ويكالي تماسالي إذن إذن أي نقول أيو بهذه مالتي كسع مودتها سميتكم سلتها خطركم اللي بتعمي يمزجنكم thank you تقامي تكون أنت رغبكم معها ناقلوا تنخبط حساب فيديو شير بلوها زخون رئيتو تلوكم كا أبتحت فيديو فلي نعرفتكم معها لايك جبور لا مالتي thank you كسع نمس فيديو ciao